سویرے دے ڳن، پتہ نہیں کتھاں رہ ڳن یار۔ سݨا، کیا تھیا؟ بس ڳئے سے سائیں، یونیورسٹی کوں اتنا بدنام کر ݙتے جیڑھا وی سی ہا کہ ہݨ جتھاں ہݨ ڳئے سے، او سائیں پہلے ݙٹھے نے کہ یونیورسٹی اسلامیہ ہے، انہیں انکار کر ݙتے، انہیں آکھیا اساں اتھاں کہ او نہیں سے ݙے سڳدے، انہیں نوکری نہیں مل سڳدی۔ کہ ہݨ تاں کیا ݙساں یار، کیڑھے کیڑھے الفاظ آہدے۔ میں سر ہݨ انہیں یونیورسٹی بدنام تھی ڳئی ہے، ہݨ انہاں کجھ نہیں تھی سڳدا، کہیں کوں نوکری نہیں ملدی۔ میں سوچیندا ہم کہ میری ہکا دھی ہے، اینکوں پڑھیساں لکھیساں، ایندی نوکری لڳ ویسے۔ اے حالات ہن ہݨ کہ نوکری لڳݨ کوں بجائے توں بدنام تھی تے گھر آ ڳئی۔ ہݨ ݙسو ہک غریب ماں پیو کیا کرے؟ ڳالھ ایویں ہے سائیں، ہݨ ٻئے لوگ خود بھڄیندے نہیں اپݨی دھی کوں پڑھݨ کیتے۔ ہݨ کون بھڄیسے ایں بدنام زمانہ یونیورسٹی دے اندر؟ کون آکھسے جو ساݙی دھی اتھاں اگر پڑھݨ ونڄے؟ اتنا چند مچھلیاں نے نا پورا تالاب گندا کر ݙتے۔ ہݨ ݙسو، ہݨ سارے تاں ایویں کائنا ہن نا، لیکن سرٹیفکیٹ تے لکھیا کھڑے دا اسلامیہ یونیورسٹی آف بہاولپور، تاں او خود رکھیندے نہیں۔ بس یار، ہݨ کیا کروں، غریب بندہ تاں رل ڳیا نا سائیں، جیندی سارا کجھ ہݨ آپدی اولاد تے جیڑھا پیسہ لا ݙیوے، غریب ہووے شودا، او کݙے ونڄے میکوں ݙساؤ۔ عزت تاں کوئی رہ کے نہیں ڳئی نا۔ اساں جو پیسہ لاتے سے، ساݙے کول ہݨ روپیہ کائنی، اساں تاں سوچیندے ہاسے کہ پیسہ لاتے سے، ساݙی دھی نوکری کریسی، ساݙا سہارا بݨسی، اڳی تے وی اوندا فیوچر بݨ ویسی۔ ہݨ ایویں ہے سائیں، او تہاݙا پتر ودے نا، او لاسٹ سیمسٹر وچ پڑھدا۔ ہݨ جیویں ڈگری کمپلیٹ تھی وے، اوندی نوکری تھی ویسے یار، کتھائیں نہ کتھائیں ول وی او تہاݙا سہارا انشاءاللہ بݨ ویسے۔ او یار، اوندا کیا پچھدی توں حال یار، او اطہر محبوب نا پچھلا وی سی۔ جی ہاں۔ ٹھیک ہے، اوں نے سمر کیمپ لاتا ہے۔ ہاں۔ حالانکہ ایچ ای سی نے روکیا ہئی کہ تساں نہ لاؤ، او باوجود ہوندے نا روکݨ دے، اوں خلاف ورزی کیتی، سمر لا ݙتا۔ اچھا۔ اساں فیساں بھریاں، ٹھیک ہے، کرائے بھریے۔ ہݨ ݙسو، ایں چیز دا کیا حل تھی سڳسے؟ غریب بندہ ہئی، میکوں تہاݙے حالات دا پتہ ہے پیا یار، جیویں تساں زندگی گزریندے پئے وے، اوندے بعد وی تساں اونکوں ہاسٹل وچ بھیجا ہوسو، اتنا خرچہ تھی ڳیا ہوسے، تساں آپ رکھی سکی کھا تے وی اونکوں پڑھایا وے، تے ہݨ 2 مہینے بعد، 3 مہینے بعد او آہدن پچھیا کائنی، اے ولا تھیسی شروع۔ بالکل سئیں، بالکل۔ ہݨ آہدن سئیں مہینے بعد ولا، چھٹیاں ݙتے نے 10، 15 ݙیہاڑے، ولا آہدن سئیں مہینے بعد ولا پڑھیسوں، ولا پیپر ݙیسن۔ ایݙے کجھ اتنا ٹائم ویسٹ تھی ڳئے، غریب بندہ کݙے ونڄے، کتھوں اتنے پیسے آنے کہ ٻالے کوں پڑھاوے؟ ہݨ او کیا آہدے؟ اوکوں سمجھا، او تاں میرا دماغ خراب کیتی ودے۔ کیا تھی ڳئے؟ او آہدے میں محنت مزدوری کرینداں، میں خود پڑھدا نہیں میں۔ نہ کر یار۔ یار، او اتنا ہݨ ݙیکھ، میرے کول تاں پیسے ہن کائنا، میں غریب بندہ کتھوں پڑھاواں، میکوں ݙسا توں۔ میرے جیڑھے پیسے ہن، میں انہاں کوں پچھلے 6 مہینے دے ݙتے ہن، ہݨ اڳلے 6 مہینے میں کتھوں آناں؟ ڈیلی جو ہݨ یونیورسٹی چینج کیتی کھڑی راہوے شیڈول، اساں ہݨ کݙے ونڄوں؟ یا نہ پڑھاویں نا، جیویں چلدے پئے ہن سمر چلاویں نا۔ بالکل ایویں ڳالھ ہے۔ ہݨ ݙسا ہݨ کݙے ونڄوں اساں؟ چلو یار، او ہے کتھاں ہوئے؟ یار، نہیں ڳیا ودے، اینکوں سمجھا چاہیے۔ میں وینداں، میں وینداں۔ تیکوں میں آکھیا نا جو بھئی دھی کوں نہ پڑھا، کھا ڳئی کھٹیا۔ بس کر وے ابا، چپ کر وے، چپ کر وے توں وی۔ ہر ویلے تساں میکوں چپ کروا ݙیندے وے۔ یونیورسٹی دے حالات ݙٹھی کیویں تھئے کھڑے ہن؟ تساں کوں سمجھ نہیں آندی۔ میکوں آکھیندے وے چپ کر ابا، چپ کر ابا۔ بس یار، ایں زندگی کوں چنڳا ہے کہ بندہ ماری ونڄے۔ نہ میں پتر بݨ سڳیاں چنڳا، نہ میں چنڳا بھرا بݨ سڳیاں، نہ میں یونیورسٹی ہݨ اڳوں تے پڑھ سڳداں، اڳوں تے خرچہ ہے کائنا۔ ایں کوں چنڳا ہے کہ بندہ خودکشی کر گھنے، او ہی چنڳا ہے۔ بس، ایں زندگی کوں میں تنگ تھی ڳیاں۔ طیب، طیب رکن، طیب نہ کر۔ ہاں سئیں چاچا گوگا، بس، گوگا بس، یونیورسٹی والے ساکوں ذلیل کیتی کھڑن۔ ٹھیک ہے نا، نہ کوئی دھی بھیݨ دی عزت محفوظ ہے، ساݙے کول فیساں ڈبل کیتی کھڑن، ساکوں اڳوں تے او ݙینے نی ایڈمیشن، ٹھیک ہے نا، اے ساکوں ذلیل کیتی کھڑن، نہ میں چنڳا بھرا بݨ سڳیاں، نہ میں چنڳا پتر بݨ سڳیاں، نہ میں چنڳا پوترا بݨ سڳیاں۔ لیکن اے تاں کوئی چنڳا حال تاں کائنی، ہݨ آپ کوں کرنٹ لاوݨ فائدہ ہے کوئی؟ ہݨ پیو کوئی سوچ گھن، کجھ پیو کوں اتھاں خوش تھیا ٻیٹھے، چلو میݙا پتر سہارا بݨسے، او تاں دھی میݙی تاں کجھ نہیں کر سڳی۔ انہاں کوں تاں مکالا کیتے نے یونیورسٹی والے۔ چاچا گوگا ول کیا کروں سئیں؟ اڳوں تے حالات کائنی ساݙے پڑھݨ دے، گھر دے خرچے وی اوکھے تھی ڳئن، ہݨ ہیں کنوں ٻیا حل کیا ہے ساݙے کول؟ غریب بندے سے۔ ہائے ہائے، ایہو جیہاں کہانیاں تقریباً ہر گھر اچ، جیڑھے یونیورسٹی دے غریب لوگ اتھاں پڑھدے پن، تقریباً ہر گھر اچ اے کہانی چلدی پئی ہوسے۔ تے اے چھوٹا جیہا اساں پیغام پڄاوݨ دی کوشش کریندے پئے سے۔ جتنا وی ݙیکھدے پن، جتنا لوگ اختیار رکھیندن، ایں ویڈیو کوں شیئر کریسو تے تے انہیں لوگیں تک اے پیغام پڄیسوں، جیڑھے نوکریاں ݙیوݨ والے ہن یا جیڑھے نوکریاں گھنݨ والے ہن، ساریں تک اے پیغام پازیٹو پڄاؤ کہ انہیں بیچاریں دا کیا قصور ہے، جیڑھے نہ ایں کم وچ انوالو ہن، نہ انہیں دا کوئی انہیں نال کوئی واسطہ ہے، او صرف پڑھائی دی غرض کنوں ڳئے ہن تے ہݨ یونیورسٹی بدنام تھئی کھڑی ہے تے او ݙرے تے گھر ٻیٹھے ہن۔ تے وی سی دے پالیسیاں دے اے کہ سمر کیمپ لا تے انہیں سمر کیمپ ہٹا ݙتے، ہݨ پتہ نہیں کیا چلدا پئے۔ تے لوگیں دے پڑھائی دے پیسے ضائع تھی ڳئے۔ سکالرشپ دے یار میݙے 45,000 خود دے کھا ڳئے، میݙی کوئی سݨو یار، میݙے پیسے واپس ولا جو، میݙے جیہے کئی ہوسن۔ تے ایں ویڈیو کوں ضرور شیئر کریسو۔ جزاک اللہ۔